آدم دی بݨائی ہوسی۔ شاذر نال ہی ولا۔ اچھا، ایہ ٻوٹا ایندے اتے ٻور زیادہ ہے، اوندی وجہ باقی دی نسبت؟ اپݨی پاور وچ کھڑے نا ٻوٹا۔ اچھا۔ بہار صاحب، اے سیو پاݨی ہے؟ جی، سیو پاݨی۔ اے سرکاری کھالا ہوسی؟ سرکاری کھالا ہے۔ شاندار۔ پٹھان پچھوں رہ ڳئے۔ اچھا دوستو، تقریباً ساکوں 15 منٹ تھی ڳئن واک کریندے ہوئے۔ بہار صاحب دے ڈیرے توں اٹھے ہیں، نکتے ہیں اتھوں، ایں باغ دا چکر لیندے ہوئے، ݙیہدے ہوئے۔ تے 15 منٹ تھی ڳئے ہوسن، 20 منٹ۔ تے ایویں ٹردے آندے ہیں، ݙیہدے آندے ہیں، سارے باغات ہی باغات ہن۔ تے مطلب ہے کہ اتھوں دی جیڑھی اپݨا مٹی ہے، زمین ہے، او باغات کوں زیادہ سوٹ کریندی ہے۔ باغات میرا ملک صاحب، ول ٹرینڈ وی ہوندے ہر علاقے دے وچ۔ ٹرینڈ وی ہے، باغات وی اتھاں تقریباً ایویں سمجھو زمین ہے تے 80% باغات ہے۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، تے بڑی خوبصورتی ہے، بڑی ہریالی ہے۔ تے بڑا پرسکون ماحول ہے، مطلب ہے کہ جتھاں انسان کوں اچھا۔ اے ہݨ ایں لیول تے ہے۔ ٹھیک ہے۔ اے جیڑھا لیول ہے۔ ہاں۔ ایندے کنوں جیڑھا پچھلا ہوسی، او ایں لیول کنوں اچا ہوسی۔ اچا ہوسی۔ تے آبپاشی دا اتھاں جیڑھا نظام ہے، او وی بڑا بہترین ہے۔ تے جیویں کھالا پچھوں پکا تھیا پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پرسکون ماحول ہے دیہات دا، تہاݙے دیہات دا۔ سارا جیڑھا علاقہ ہے نا، او بارانی علاقہ تھی ویندے۔ سارا علاقہ بارانی ہے، تہاݙے پاسے زمین پکے وٹ دا حساب ہے۔ اتھاں سر مخصوص قطعے دے اتے درخت اتھاں چنڳا کائنی تھیندا۔ چنڳا کائنی تھیندا۔ ساݙے کنوں زمین دا جیڑھا تلے ہے، او مزید مطلب نرم زمین ہے، بھری بھری آباد زمین ہے، زرخیز ہے۔ اوندا جیڑھے پودا جیڑھے تھیندے نا، اوندی گروتھ جیڑھی ہے، ہمیشہ اوندی پاڑ دے لہݨ دے حساب نال۔ لہݨ دے حساب نال۔ او جتنی تیزی نال پاڑ تلے لہسی، او جتنی اتے ٻوٹا گروتھ کریسی۔ کیا بات۔ تہاݙے پاسے ایندی جیڑھی پاڑ ہے نا، او رک ویندی ہے۔ زمین سخت آ زمین سخت آ ویندی ہے۔ تلے زمین دے وچ نمی کائنی، پاݨی کائنی، ساݙے کولوں پاݨی اتھاں مطلب زمین وچ تلے جا، ول اتھاں میرے خیال وچ موئسچر وی زیادہ ہے فضا دے وچ، کیونکہ سارے اتھاں ہریالی ہے، اتھاں تاں ساری خشکی ہے، پاݨی وی وافر ہے تہاݙے کنے۔ پاݨی وافر ہے۔ پاݨی زیر زمین مطلب بور والا وی نزدیک ہے۔ نزدیک ہے، جا واٹر لیول اچا ہوسی۔ فٹ دے تے پاݨی آ ویندے۔ بور کیتے۔ تہاݙے پاسے بور ٻہوں جھکے تھیندے۔ بور دا ہی مسئلہ ہے، اتھاں ول نہری جیڑھا پاݨی ہے، او وی بڑا مشکل نال ملدے۔ اچھا، اے جیڑھا نا سندھ تے چناب دے درمیان والا خطہ۔ اچھا۔ اے پاݨی دا جیڑھا لیول ہے نا، اتھاں چنڳا ہے۔ تساں چناب ٹپسو پاݨی the level ٻہوں جھکا تھی ویسی، تساں سندھ ٹپسو پاݨی the level ٻہوں جھکا تھی ویسی۔ ٻہوں جھکا تھی ویسی۔ ݙوہیں دا اے، کیونکہ ایندی سیم ایݙو تھی ویندی ہے، ایݙو چناب دی سیم۔ اے ݙوہیں دا جیڑھا کمبینیشن بݨدا ہے نا، او ایکوں اوندی وجہ کنے پاݨی the level, water level جیڑھا ہے اچھا رہ ویندا ہے۔ اے باغات ہی باغات ہن جی اتھاں۔ اے وی مسئلہ ہوندا ہے کہ پاݨی مٹھا ہووݨ وی مسئلہ ہوندا ہے۔ یا۔ فصلاں ہی فصلاں ہن، بڑے خوبصورت فصلاں ہن۔ کوئی اساں کوئی مرلے دا قطعہ وی کائنی ݙٹھا جیڑھا بے آباد پیا ہووے۔ تے آبادی ہے، ہریالی ہے، سبزہ ہے، تے مختلف فصلاں ہن، کݨک دی فصل وی ہے پئی کتھائیں، لیکن زیادہ تر اتھاں جیڑھا ٹرینڈ ہے او باغات دا ہے۔ تے اوندے نال کتھائیں نہ کتھائیں جیویں تساں ݙیہدے پئے ہو کماد دی فصل ہے۔ تے بڑا خوبصورت علاقہ ہے ماشاءاللہ۔ تے لوگ وی ماشاءاللہ بڑے پیارے ہن، بڑے محبت کرݨ والے ہن، جیویں ساݙے دوست ݙیہدے پئے مہر کلیم صاحب تے اپݨا اے احمد بھائی۔ اچھا، مہر صاحب تساں ݙسیندے پئے اے جیڑھا چارہ ہے۔ اے چارہ، اے سائیڈ، اے لائن۔ جا۔ اے بھی لائن، ٹھیک ہے۔ پروں کماد والی لائن۔ ٹھیک ہے۔ اے والی میں، اے جے توݨی خالی نظر دا پہلے جی والی۔ اچھا، ماشاءاللہ۔ اے باغ ملیر ہن۔ ٹھیک ہے۔ اے سوتر ہن وݙے بھائی مہر غلام نبی صاحب، مہر احمد صاحب ہن دا۔ ماشاءاللہ۔ اے ساݙا ہݨ نواں ٻوٹا رہا ہے۔ صاحب ہوݨی دا باغ ہے سئیں۔ اے ٻوٹے جیویں ݙسیندے پئے مہر صاحب ہوݨی، اتھاں انہیں اے نواں باغ لائے، پہلے جیڑھا نا باغ ہا، میرے خیال وچ مہر صاحب ݙسیندے پئے کہ پراݨا تھی ڳیا۔ دیسی ٻوٹے ہن، او انہیں کڈھوا سٹین۔ تے ہݨ جیڑھا نا انہیں اے ولا اے ٻئے ٻوٹے لائن، قلمی جیڑھے سݙیندن۔ تے اے پٹی جیویں تساں ݙیہدے پئے پروں جتھاں میں کماند ݙکھالی اتھوں کنے اے ویں سدھی جیڑھی پٹی ہے جتلے تک نظردی پئی ہے، اے مہر کلیم صاحب دا رقبہ ہے، انہاں دی فصل ہے۔ چلو، اچھا، یار اے ٻوٹے تساں گھٹ رادھی پئے، کیا وجہ؟ کھلے رادھی پئے؟ کورے کنوں مر ڳئے۔ اچھا۔ کورا مطلب اے دا دشمن ہے امب دا۔ سر، کورا ایویں سمجھو ہک ݙینہوار دا کورا ایکوں مہینہ پچھتے چا سڳدے۔ اوئے ہوئے ہوئے۔ مطلب کہ بڑا پتا ݙیہدے پئے نا، پتا ایندا ٻہوں نازک ہے۔ اور ایندے پتے دا مسئلہ ایہو ہے کہ ایندے اتے کہیں وی غیر ضروری تھی ڳئی، اے شودا مرݨ پئے ویندے۔ مطلب انتہائی نفیس پودا ہے امب دا۔ نفیس حد کنوں زیادہ ہے۔ ویسے ہݨ سرد تھیندی پئی۔ اچھا، ول تاں اے ٻوٹے دی ہمت ہے جو سارے علاقے دے وچ اپݨا نکل آندے، نکل آندے، نکل آندے، ہاں۔ اتھوں دی آب و ہوا وی خشک ہے، زمین وی بڑی سخت ہوندی ہے۔ سوٹ کائنی کریندی۔ امب کوں تہاݙے علاقے دی آب و ہوا بالکل سوٹ کائنی کریندی۔ سارے پاسے ہݨ ویسے ریسرچ تھئی ہے، زیتون وی سارے علاقے کیتے بڑا اتھاں کاشت تھی سڳدی ہے۔ بالکل تھی سڳدی ہے۔ میں بلکہ اے کیتی وی کھڑے، کوئی دوست نال، کوئی راولپنڈی the system ہے زیتون۔ اے مہر صاحب دا مہرپور والا فارم ہاؤس ہے۔ تے اتھاں جیڑھا نا انہاں دا زیر زمین بور ہے، تے او جیڑھا بور ہے سارا دا سارا اے سولر سسٹم تے ہے۔ کیا کہیں جی دوستو، اے مہر صاحب the form ہے مہرپور والا۔ اے زرعی مشین سامان وغیرہ اے پئے، تے نال اے سولر سسٹم وی پچھوں لڳا پئے۔ اے جیویں تساں ݙیہدے پئے وے۔ جی دوستو، اے مہرپور دی جیڑھی وستی ہے، جیڑھا قصبہ ہے، اتھاں مختلف قوماں آباد ہن۔ ایں علاقے وچ جانگلہ ٻیٹھن۔ ٹھیک ہے۔ کارلو ٻیٹھن، چنݨ ٻیٹھن۔ اچھا، احمد بھائی جیویں ݙسیندے پئے، ایں علاقے دے وچ اے مختلف قوماں آباد ہن، کارلو ہن، چنݨ ہن، نٹھ ہن، فقیر ہن، ٻئے کیا ݙسیندے پئے؟ جانگلہ۔ جانگلہ ٻیٹھن۔ جی دوستو، مہر کلیم صاحب دا تہاکوں اپݨا فارم ہاؤس ݙکھائے سے، انہیں دا رقبہ زمیناں، اپݨا ٹیوب ویل وغیرہ، او تہاکوں ݙکھائے سے، تے انہیں دے باغات وغیرہ وی تہاکوں ݙکھائے سے۔ تے ویڈیو ہے جیڑھا کافی لینتھی تھی چکے۔ تے ہݨ واپسی ہے، بیٹھک تے جیڑھے دوست ٻیٹھن، او تیاری کیتی ٻیٹھن، تے ہݨ واپسی دا سفر شروع کریندے ہیں۔ تے اگر کتھے ٹائم ملیا تو ویڈیو اٹیچ کریسوں اڳلا منظر، ورنہ ایں ویڈیو دا اینڈ اتھاں ہی کریندے پئے ہیں۔ تے ملدے ہیں ول نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ ٻاڑے کول نہیں، ول اساں وݙے کھوہ کولوں ای، محبوب والے کولوں ای۔ اوں سارے کوں اٹھا کھڑائے۔ شاذر نال آئی۔ شاذر نال ہی ولا۔ اے محبوب والے کولوں اتھاں ٻاڑے تے آ چڑھے۔ ٻاڑے کولوں ولا نالا کیتے سے۔ سائیں، بہت کرم نوازی، شکریہ حضور، اللہ تعالیٰ سلامت رکھے۔